يعطيكم العافية صبايا وشباب. حبيت اشتغل انا وياكم اكزرسيس 3 على الفونكسيون اكسبونونسيال سوا اف دي اكس ايجال اكس موان دي او كاري فوا اي اكسبوزون موان 3 اكس بلس 8. On veut calculer la dérivée de f de x. On a cette fonction est formée par i fois v. Heidi i, Heidi i, Heidi v. Plus 8. Acquis des dérivés de i fois v, ou i prime v, plus i v prime. Ou dérivé la lui de 0. Maman hot chihon. Tay. Dérivé la x moins d au carré. Ou d facteur x moins d fois et moins 3x plus x moins d au carré مثل ما هي بعمل dérivé عودة la a exposant moins 3x اللي هو moins 3 a exposant moins 3x. هون شو بعمل؟ عندي facteur comme x moins d et moins 3x وهون x moins d et moins 3x باخدها لبر باخد لبر x moins d et moins 3x. شو بيبقى هون منا لهيدي لهي الاكسبرسيون بيبقى دي بنحطها هون. ليه؟ لانه الاكس مون دي اي مون 3 اكس هو الفاكتور كوما. هون شو بيبقى منا لهي هاي الاكسبرسيون كلها؟ بيبقى اكس مون دي فوا مون 3 بنحطها هون. نعمل كالكيل لهودي كتير سهلين بيطلع مون 3 اكس بلس 8 هون اكس مون دي وهيدي شو اي مون 3 اكس فهذا هو جواب الاف بريم دي اكس. يعطيكم العافيه.